Хамада салом алейкум дусто, хош омадем ба канали SM Шарипов. Бо шумо ҳастам ман, муаллифи канал Муҳаммад Паланг. Номат Паланга. Мувофиқи график чӣ хеле ки шумо медонед, ҳар рӯзи ҳафта барномаҳои гуногуне ки имрӯз видео аз рубрикаи криминалӣ расследованиҳо аст. Дорои ки дар дасти ман мебинед, Узмакс SSOLи Турция оригинал қади шуморо аз 3 то 12 сантиметр баланд мекунад. Спрей депиляция барои нобуд кардани мӯйҳои нолозим бе истифода бурдани ягон тех. Ва равғани мурча бошад барои ҳамешагии решаи мӯйҳои нолозимро қоқ мекунад. Агар мехоҳе шумо заказ кунед, дар ватсапи мо нависед. وزیفه ای که ما در براش گب میزنیم در اول فکر میکنی که یک جنایتی هسته ای که علاقه معلوم ای نتیجهش لیکن در همه حالات پاوراتی خیلی هم جالب روخ میته و بله این روبریکا در اساسی چونین پاوراتو های که باید پرپیچیده باشه از همین خاطر لایک موندن فراموش نکنین بینین خبر بگیرین چونکه لایک ها سبب میشه که ما برنامه را با دوام بتیم مثال میگیریم به مثل خبرهای دهشتناک خطش نزنیم یک خبر مهم و دوام میتیم. مشکلی که میدونیم نفری که در فدراسیون روسیه قرار دارند، مشکلشون به نهایت زیاد است. عین حال وضعیت هممون میدونیم. و از جمله یکی از پرابلمایی که با بسیاری مردم هست، این پرسکت کردن گرانیت است. با گرانیت را شما میدونید که ماهای اخیر به نهایت قین شدگی که یک هفته و 10 روز و 15 روز مردم در گرانیت میمونند. برای همین ما به شما پیشنهاد میکنیم راه ایهمدا آسان شه. مثلا ما شما را بلیت میگیریم، پریدا میریم به سمالیوت، ای ایرپورت تاکسی ما کمپانی فاروز بیام ایسو. میگیرن راست بردا گرانیت мегзаронанд то обратно оварда ба аэропорт ҳам мефуранд ва палёт мекунед миёед. Дальше маълумото дар ду та номери WhatsApp дар поён аст, метавонед муроҷиат кунед ва инчунин билети ҳавопаймо ба тамоми ҷаҳон ва проверкаи тамоми документҳо дар мо ҳаст. Ва видеое ки имрӯз баромад бародаро айни замон ҳоло дар ҷо пауза мекунем, ма дарои карданд ки қотила дастгир карданд. Видео дар Telegram канала қотила дастгир карданаш ва خدی همون حالاتی که روخ دادگی بود با این برادر هر دش در تلگرام کانال ایسل که تلگرام کانال برادر در یکم کامنتر شما زکریپی کردش دیگه بدروین و لیستات کنین اخیران فایل فایلی ان همین قتیل های حدیثه آغاز می شود از اویله پاتریسیا و دیوید ستورینگز و شناس می شود سال 1986 پاتریسیا در کتابخانه کار میکرد و دیوید بوشا تیپاگرافیا ده از همین خاطر وقتای بسیار با کتابخانه وارد میشید که سبب شناسایی او میشوند. بعد شناساییشان سال 1988 این ده جوان خاندار میشوند. بعد یک سال خاندارشان سال 1989 در اویله او پسر به دنیا میوید با نام راین و در این لحظه او میکوچند به سنت لوئیس штати Миссури. Мутаассифона барои ин оила фарзанди ӯ аз вақти ба дунё омаданаш бисёр бемор мешуд. Аввали июни соли 1989 зан ду шабонарӯз хоб намеравад, чунки писараш мепартофт ва ҳамчунин нафасгир мешид. Дар натиҷа зан ба хулосае меояд, ки писара ба беморхона бара, беморхонаи Сант Луис. Дар роҳ ҳангоми равона шудан ба беморхонаи кӯдаконаи Сант Луис рагум мезана ба дигар беморхона мерава бо номи кардинал Гленнон. Дар ин ҳолат ба кадом беморхона рафтани модар муҳим нест, чунки дар кадом беморхонае ки набоша ба кӯдак кӯмак расонида метавонанд. Лекин чӣ ба майга па гуфтум барои он хотире ки муҳиме. Гӯш кунем баъди хат. Дар беморхона тамоми анализҳои лозимаи ӯра мегиранд барои он хотире ки хеле ҳам беҳаракат буд кӯдак ва ҳамчунин дар иҷа ворид мешид анализи хун ва пешоб. Барои муайян кардани натиҷаи анализи хуну пешоб абразисоро роӣ мекунанд ба лабораторияи ҳамин беморхона кардинал Гленнон. Ҳамин тариқ ӯ метавонанд ки хеле ҳам зуд муайян кунанд сабаби бемории кӯдака. یعنی که در خون کودک دریافت کرده می شود اتیلین گلیکول. البته که بسیار تماشابین ها می تونن که در درس خیمیا نباشن اتیلین گلیکول خیلی هم مقدار زیاد چه در بدن کودک دریافت میکنن که مقدار زیادی این چیز آدم ها می تونن که بکشه. این یک محلول بیرنگ است بمثل آب که در دیگر چیزها استفاده برده می شود و ارگانیزم آدم این خیلی چیز استحصال نمیکنه. اگر که ما فکر کنیم که این گونه چیز خیمیایی را ارگانیزم آدم خود استحصال نمیکنه پس به خلاصه آمده میشود که این از بیرون وارد بدن کودک شدگی کودکی 4 ماهه و البته در این حالت این میتونه که جنایت باشه و دکترای بیمارخانه باید که در چنین حالت خبر بتین با پلیس
البته که پلیس ها خیلی هم حیران و دهشت‌زده می شوند که چگونه به بدن کودک وارد می شود این چیز اتیلن گلیکول. برای جواب در این سوال یافتن تفتیش میکنن خونه اویلا را. از تهخونهشون دو بوتیلکه آنتی فریز دریافت میکنن که یک تاش نیمش خالی بود. حالا میستین میگیم پرچم دایجا آنتی فریز دایجا اتیلن گلیکول. گپ در سوری اونی هست که چیزی اساسی که در اساس همو تیار کرده می شود آنتی فریز ای محض اتیلن گلیکول های. اکنون دایجا پلیس ها میتونن که تقریبا فکر کنن چگونه میتونید که اتیلن گلیکول وارد بدن کودک شود توسط آنتی فریز، لیکن به خاطر اینکه کودک اینقدر خرد بود خودش نمیتونید که آنتی فریز بخره و درجه یگان کس میتونه که برای این کار دست داشته باشه و پلیس گمان بر میکنه مادر کودک در این کار. بعد هفته ای که کودک در بیمارخانه میگذرونه حالتش خوب میشود و برای بخطری کودک و تحقیقات بعدی کودک با دیگر شخص برای نگاه بین کردن میتین موقتی. از در رفت تحقیق باشد در برای مادر کودک چیزهای جالب دریافت میکنن. چخیلی که معلوم شوه رین کودکی یکم این زن نیست. 5 سال پیش از تولد شدن او و شناسایی با شوهر نوش، پاتریسیا دیگر کودک به دنیا میاره که در وقت خودش خیلی هم جوان بود، 17 سال داشت. این کودک باشه نگاه بین میکرد اپای پاتریسیا، برای خاطری که بعد یک سال تولد کردنش دولت کودک از او میگیره. با چه خاطر کودک از او میگیرن؟ به خاطر اونه که کودک ساز نمیخورد و سر و لباسش هم در حالت خیلی هم بد قرار داشت. پاتریسیا این گونه کارا چگونه میفهمونه که خودش هم در وقت با مثل حالت کودک بوده قرار داشت، یعنی که سطح زندگیش خیلی هم پست بود که پول نداشت برای خوراکا، لباسا یا اینکه جای استقامت کردن. برای هم خاطر کودک در چنین حالت قرار داشت میگه. یعنی چیزی بد نبد حالتی او همه این یک چیزا میفهمونه، اونی را که پاتریسیا میتونست که خنگ نظری کنه نسبت به کودک. از گذشتش همین قدر چیزا بیاد میگیرن پلیس ها. وقتی که راین در نگاه بینی دیگر اویلا بود، پاتریسیا حق داشت که بعضا وقتا رفته از او خبر بگیره، لیکن مخصوص شرط گذاشته شدگی بود که از طرف نماینده های خدمات اپکی، یعنی که از طرف دولت باید که یک نماینده می بود همچون شاهد در این حالت. وقتی که ششم بار به خبرگیری کودک می رو پاتریسیا، بعد سیم روزی ششم خبرگیریش حالت کودک بد می شود. با هم حالت اولینه دل به حضوری پرتافتن و دقی نفس. این دفعه هم کودک باز به همو بیمارخانه پیشینه می برن و این دفعه هم باشه با انالیز میگیرن که نتیجهش به مثل پیشینه، لیکن این دفعه درجه اتیلن گلیکول در خون کودک از پیشینه در خیلی هم زیاد بود و همچنین از همو قطعی که مادر کودکش میخرونه در دهنکی همو قطعی هم ایزهای اتیلن گلیکول دریافت کرده میشوه. و چه خیلی که معاین کردیم وابسته شدگی بود یک نماینده از طرف خدمات اپکی که وقتی که مادر با کودکش وامیخره باید که او در نزد او حضور داشته باشه، با کدام سبب هایی که او این قانون ویران میکنه و در همو لحظه ای که مادر با کودکش بود یک چند لحظه او را تنها میگذاره. یعنی درجه پلیس خلاصه میبره که در همین وقتی که مادر با همراه کودکش تنها بود میتونست که او را با زهر آلود کنه. و بله، درجه خوشبختانه یا اینکه بدبختانه شما فکرتون در کامنتاری بنویسین یا اینکه بعدن می نویسین که خوشبختانه یا اینکه بدبختانه این کار می شود که یعنی مادر کودک دستگیر میکنن و او را گناهگار میکنن برای سوی قصد نسبت به کودک خودش. از بیمارخانه باشه حرکت میکرد که کودک مولیجه کنن و برای بزرار گردانیدن تاثیر اتیلن گلیکول همچون آنتی ویروس استفاده برده می شود اتانول، لیکن متاسفانه این کمک رسانیده نمیتونه. بعد 3 هفته کودک از دنیا میگذره در بیمارخانه. ستیایی که نسبت به مادر پیش بینی شده بود تغییر میوه، از سوی قصد با کشتار. بعد 3 ماه حیات خودش در پشت پنجره گذراندن، پاتریسیا یک چیزی خیلی هم جالب معاین میکنه در برای خودش. یعنی زن میفهمه که او حامله داره که در نتیجه بعد 6 ماهی پشت پنجره قرار داشتنش او تولد میکنه و این کودکی نوشم پسر بود که نامش میگذارن دیویدی خوردی و یا اینکه چه خیلی که دیوید پاتریسیا پدر و مادرش او را نام میگرفتن دی جی. البته در این حالت بعد تولد کردن کودک از پاتریسیا میگیرن و با دیگر والدین میسپرن. بله، تا این مدت پاتریسیا در انتظاری سود پس پنجره بود. چه خیلی که شما میدونین سود گذشتگی نبود و سود برگزار میگرده که در نتیجه هم از 100%
با گناه داشتن او باور داشتند 100 فایزه. در اول پیشنهاد کرده می شود که او را حکم قتل بتین، بعدن با سبکتر میکنن و او را یک عمره حکم میتین. بعدش نویدن این خبر شوهر او از هشت می روید. چخیلی که در روی اکران شما می بینید کدروی ریال نیه از زلی سود با ماشین یوری تحجیلی او را می برن. بله در اینجا ما می تونیم بگیم که ویدیو با پایان می رسه. همش معلوم که کشتای که را ترمک کردن که چی گبشه دیگه چیش می مونن و فهمو. اکران در اینجا پاورات سر می شود. بینین لایک فراموشیدگی نباشه، حتما لایک همونین و راحت کنین که دلشته. پاوروتی خیلی هم جالب. یک چند ماه پس بعد حکم پاتریسیا حالاتوی جالب آغاز می شود. چه خیلی که شما علاقه می دونین وقتی که زن پشت پنجره بود حامله بود و تولد کرد. وقتی تولد کرد دیجی فرزندی اخیرانشا فرزنده از او گرفتند و زنه شنوندند. لیکن بعد آنی که زن پشت پنجره بود کودکی اخیرانگینم بیمار می شود و ماز همین گونه علامت هایی داشت که کودکای پیشینش داشتند. دل به حضوری پرتافتن زیاد و دقی نفس. این کودک به بیمارخانه میبرند که اولا زن میخواست بره. در اول ویدیو گفتم که بیمارخانه سنت لوئیس بردنی بود، بعدا رهگو میزنه بیمارخانه کاردینال گلین میره. باید دارین این کودک اخرانه باشه بیمارخانه کودکانه سنت لوئیس میبرند. یعنی وقتی کودک به بیمارخانه کودکانه سنت لوئیس میارن یک بیماری گنتیکی، یعنی که بیماری مادرزادی معاین کرده می شود. میتل میلون نوای اتسیدمیا نامی بیماری، یا این که کوتاه کرده MMA، رنگ MMA می شود. خیلی هم خیلی کوتاه کرده MMA. و این بیماری خیلی هم کم رخ میده در آدم ها، فایزی خیلی هم کم قطعی، لیکن ذاتی می شود. یعنی که این بیماری مانع می شود برای هضم کردن خوراک. و از همه در مهمش آنی هسته که در خون تاکسین با وجود میاره. اکنون دایجا سوال خیلی هم جالب با میون میاد. میتونید که کودکای پیشینش یا اینکه انقترش پیشینه پیشینش یکمش حساب نکنیم، راین فکر کنیم. میتونید که راین بمبره از همه بموری. بله، میتونید بمبره. لیکن در اینجا یک تا نو است. همون نوئی که اگر که در خون او اتیلن گلیکول دریافت کرده نمیشید. چون که اتیلن گلیکولا ارگانیسم آدم نمیبره و کودک آخری که در ارگانیسمش تاکسین دریافت کرده شید ای اتیلین گلیکول نیست. کار این اویلا در یکی از برنامه های معموه فرش نشده نمایش داده می شود که یک علمی بیاخیمیک می بینه. ویلیام سلای با همراه همکار خودش دکتر شومیکر که رسمش شما در اکران می بینین او دقت می دین با نتیجه تشخیصی بیمارخانه کاردینال گلیلن در برای دریافت کردن اتیلین گلیکول در خونی راین. در اینجا بسیار ترمین های مدیسینسکی استفاده میشه اما عادی کده به زبانی عادی میفهمونم. در همون گرافیکی که معاین میکنن اتیلین گلیکول در خونی راین، ای بیاخیمیک وقتی که تحقیقات خودشا میگذرونه اتیلین گلیکول دریافت نمیکنه. ای دیگر چیز دریافت میکنه، پروپیونوی کیسلتا. یعنی اتیلین گلیکول از ای کیسلتایی که ای علیم دریافت میکنه فرقیت چون با یک اتمی اوگلیروده. در اینجا خلاصه برآورده می شود که خیلی هم شانسی کلونه برای خطاگی کردن و نشناختنی فرقی بین اتیلین گلیکول و پروپیونوی کیسلتا. و بله بیمارخانه نباید که با چنین خطاگی دست بتین. فرق نداره اگر که فرقی چون یک اتم هم باشه. برای اکسپریمنت این دکتر 7 ابرازیس خون با پروپیونوی کیسلتا روی میکنه با 7 لابراتوری های گوناگون. از همین 7 لابراتوری 5 تاش خطو معاین میکنن. با جای پروپیونوی کیسلتا از 7 5 لابراتوری اتیلین گلیکول معاین میکنن در خون. یعنی در اینجا خلاصه برآورده میشود که بیمارخانه کاردینال گلیلن همه خیل میتونه شیب کنه. لیکن گپ در اون است که چگونه خودی همه تاکسینی که بد در خونش پروپیونوی کیسلتا ای چگونه با بدن گودک وارد شده. شخصای گرفتاری بیماری MMA هستند. این گونه تاکسین خودش در بدن آدم با وجود می آید. بعد تحقیقات شومیکر دل این زن از نو نگاه میکنند و نتیجه انالیزی که بیمارخانه گرفتگی بود با یک متخصصی دخل نپذیر دیگر میسپرند برای دوباره تفتیش کردن، پروفسور رینالدو. در وقت تحقیق کردن این پروفسور نتیجه این تشخیص را موسر مینامه و حیران درانی میشید که چگونه در این قدر کار مهم این متخصص ها میتونستن که بچونین خطاگی روح بودین. یعنی که پروفسور معاین میکنه که سبب مرگ راین اتیلین گلیکول نبود
ва этилен гликол умуман дар хуни раин набуд ва кудак мембра дар натиҷаи бемори ММА ки зотан аст ва сабаби марги ӯ мешава, ҳайрон мешин шумо тарзи нодурист муолиҷа кардани ӯ. Ки чхеле ки шумо медонед, дар беморхона кудакам муолиҷа мекардан аз этанол. То есть ки ба этанол, аз этилен гликол. Дар натиҷа баъди 2 сол пушти панҷара гузаронидани ҳаёти худаш, модари кудак озод карда мешавад. Ва гӯш мекунем намояндаҳои штати Миссурира. Штати Миссури ҳама гуноҳоро аз Патриция Столингс мегирад, ки дар асоси марги фарзанди ӯ Райан пешбинишдагӣ буд. Ман бовар дорам ва ман медонам ки Патриция Столингс кудаки худша заҳаролуд накардай. Патриция Столингс беморхонаро дар суд метияд, ки дар натиҷа бурд мекунам. Аохирон фарзандча боша муолиҷа карда метонанд. Тасаввур кунед. Зинда мемона. Ва ӯро ба падару модараш бармегардонанд. Бале, ҳамаш хости Аллоҳ ай. Лекин, чхеле ки дар аввал гуфтум, модар хато мекунад, дига беморхона мерафт. Агар ки хато намекард, ба дига беморхона намерафт, диагнози хато намемондан, занак кудак намемурд, кудак муолиҷа меёфт, занака суд намекарданд. Тасаввур кунед, ки як хатогӣ кардан дар роҳ, раҳгум задан ба дига беморхона афтидан, ҳаёти одама тағйир медиҳад ва ҳаёти дигар одам қатъ мешавад. Фикр кунед, а? Ва чизе аз ҳама муҳими дигаре ки дар инҷо рух дод, таваллуд шудани фарзанди охирони ӯ буд, DJ. Бо мегум ки ҳамаш хости Аллоҳ ай, лекин агар ҳамин кудак таваллуд намешуд, зана озод намекардан, яъне ки и сабаб намешуд ки кудак дубора бо ба ҳамин беморӣ бемор шававу бо ҳамроҳи модараш набошад, ки модараш ак нагор карда шинондагиан дар чунин бемор шудани фарзанди дигаре ки вафот кард. Фикр ҳақиқатонро дар комментарий бинависем бародаро, дар видео лайк мондана фаромӯш накунед, чунки ма барномаҳо зиёд дорам. Ҳаму барномаеро ки диққати хуб натиҳаи шумо дастгирӣ хуб накунедша, ма гарчанде ки дар хидмам агар маъқул боша, ма хатш мезанам. Бароям хотир барномаҳое ки дар шумо писандай, бехушӣ накунед, лайк монедша ба дӯстотон тақсим кунед. Фикр ҳақиқатонро дар комментарий бинависем. Дар болои экран ссылкаҳои лозима, касе ки блогер шудан мехоҳад, ма курс дорам, метавонем бидроем подробно шинос шавем. Ва тамошо кардани 2 видеои нави охира фаромӯш накунед. Телеграм канал ҳатман хабар бигирен. Дар бораи ҳодисае ки имрӯз видео кардагӣ будем, қотила дастгир кардан, видеоҳош дар телеграм канал. Ҳамада хайр, то видеоҳои оянда.